گوشداراں عزیز ارمان سربازی ء گوں دل ء جہلانک ء پر مہریں سلام۔ درونت 18می، بلوچی بنگیجی، سید ہاشمی۔ من و تو، دریگ و دروازگ، آپ و گوات، دپ و دل، چم و پونز، برز و جہل۔ گروک ء جت۔ دادین ء کتاب ونت۔ راہ ء بچار۔ شاداد وانگ ء شت۔ درچک ء آپ بدے۔ ملک ء برو۔ تپنگ ء زد۔ جاڑو ء لوگ۔ کوہ ء ٹل۔ شپ ء نیم۔ کارچ ء دستگ۔ شنگکار واجہ دلیپ رحیم، سید لبزانکی کاروان۔